وقتی فرض قازن زنگ قازن خنجرک کنن نو قاست بیره نشانه اگنیش قاست قاست مرسدس ده قازن بنات من کافم بنات من در ها خمین قاست ورسا ای خاط استلماس کنید که بال تنسبال نویچری تکبر فای بنتون راست نو من نافیه نیش یه تلماسه یه تلماسه بال قاست خونه من بنتون راست نکشوی من بیرت هم دادن عکاس فرض در خزن را تلماس کنن نمیدیم این وقتی بگن قاست این تو قازن ИГРА اما راگون ایرون قاشتتای او قولای قاست من قولت تاسته حضورنیت یک آخه فوش آخه خایویو قول خوینه اما اومای فقاضن سوی خاطر ورشاق من تلماس کنز ИГРА وابکی ویراست نو وابکی اندر ویتان اندر ورشاق خوینه استرگال خوننس یلی آلچیک در خوننس بتگن آلچیک در ورشاق نخواست نفره کسی در سدیش اما دیش ساج می نیویدیش فتزاج در ایشکو شکویش راگون خود تکته ایش نارت کارچته قولای خواست اما من آخام کارش دیش می سال شبرد توی هول آخازم زرگه ویو نمک شخص بود توی شستان نارت چه اوستن سراس در سر تگپل دیدن کلت دامده همه دامن کرد سراس بود مر خواستشتی مکسین توی کمن زیفه ده سر یدو کخت آرم مر ساگو سکالپ که خون سای کمن یریخی تستی کمن در تمه من باخن اما smashtes toestel. Naartel daar naarste zo slaan. Ama wat smidan bakanım. Namazcı kutsisem ben. Ulvada kusen zachtı smidan bakanım. Ben hafta. Varta da mi uegis el tagan khine. Ama da yaşar konu burburi sırarın kusen. Madam hafta zeb. Hayes harmadam nukur khasish. Tam زفتف کود سراجی کم دکرسن. من می‌تونم وایگو میام سوسلان کنه تزادی سوسلان آمارزن از با ماست سیست. من سوسلان زاخت و سوسلان افتاد. دیش شاگرد میام آسیدیش. ما قاضی داشت قولی. میرام بودم ما ویسر ساب در راست. اینا قولی قاست. قول قاست. قول تا کیش پارنس. پارگن کنس و ویلگا کن. کیش ویلنس. Wat kuller badum agaskel in mader tsav rambelta fimbeldish tsas rambelta men alle farsan dan is yachino pulan fertzig taw shach sepate namattaru hafta zender keller badu shachwine men sepate zonder keller zafarkhwine fertzig هش فوشینه باست سلسله کشتیده. من راگون قاستم. چی می قاست؟ یا وقتی که خزانه می‌داشتم می قاست داشته. فستان من شبالت در زراعت توی قاستم. خیلی تنافله شبالت من خواهید قاستم شبالت قاست داشته. اما ساساش تویدار در کود تا شکوه فیز مل در آرهای دوی. سوی مکتب قاضی داشته دچیه. چیزی تمامی انگلیس نه بود داری قاضی فعال بود قاضی نه چیزی تمامی انگلیس زبخش فلتروی آخرین فنال نان در تیت تمام تاسم متیت دادند. دچیه فنزگای داشته دچیه فونز داشته تنبلک دوره داشته تمام در منم مود مودی ادای
في شيء نقل بسمي صغيرين دول انت قلت لي ادريس شركات ما هو بارد الاستدلالية والله جيرك شو قديش ما يرد جيم عشان خاصة قاس جزان كنت فلين أفتى كنت أفتى باقول دي أنا أفتى سمايا كودي كنا شغالين بونتي تكتخي ويرمز يدس يخط الشرطون هاخم ترمست اللي جارست اللي جي مثل باسختوي وصرت من كيراميكا هاخم تشرطون فرد جیستسته شتافت فرد گفت خزده مثلا می قاضی سپارن مثلا کم ولتفل ساخسای سالسته تا بدون در ساخسای سته یوگای دیگه دست پارنس مثلا آخسن در بود ساست در ما گفت در انگلسته آر فلتر ما ساخر و انصار خواهن گفت انگلسه اندری آرمی چیز دقیقه ما اتیش بدن کاست بدن دار بدن و زخم من ایو دو دیشنی برس دوارش ورنس دو دیشنی دو خاطه ما یکرم تنبلگو کالتو بلگو من گفت تاتسند میسته یونگونست تا اینگونست من زفت است درید شرزه فیگوره درز راوته روانامه مثل یوت اینه تا ویقام یسیشم من در خودم است اینه تا در خودم یکوخت یسیشه یعنی کوید بدن نفیرین کنیم کدا بردو من ما فرشود فرزران دوستم آسوان است سرسته چی سار چی لیسر ما هفته مکارت درد خیست است درست میادون زون دست نمیام باسمون دست شرم کاز دست میابی كان ما زجاج قصد بقصدي كان أصل تنكبل إنه تدار شو بيش دفتر إنه استجمع سبارة ميا فيخشة فسف كان مهما شي دارتر فيخشة درافته قال ما زجاج قصد استيم عزيز لقمة بار لق وسوس زودت الناس يامكا لك خوينا ما هردم قامش كمان نخاوي رامبلتا كمان نخاوي لك ما دار درت بارن سردم ما كنت ميل مخشنه هفته ميل مخشنه ويتا هذا جونت يزلير مساخر كنت سمي رستوين وين در فاطمه ردناي خاصه ما زخم قاست كنت ما خاطي التروادي بزر خبرتم در مایل خودتا مرد کل ودا گوشن یا دور شش دورن فیخستوی نارتس ولد تمن سمش مستی شما رای تو کنن تیت تافت من ما قاس گیوینی فیخستوی می فاصل درشم در مسترکشم بالا پرخوزان درس دور تخشنه دارتر چی فیستن دور تپن دور ایمده نزیو خاطی ولی بوفیت دور ما سال داره خشنه خستوی هفته از در سیمه ما فیخستم ما یو جگم یو داشم ما 200 متر داشم ما 200 ساسو یو برسا خودی کم در 300 متر هشته بسده پوه فیخستم ما فون سده نگه بود داخل میدیش و yazık da öyle kuvvetli. Aktör, tiyatali khan. Hezarı dur kudek stadur da kamini kuvvetli var.
de kasta fastag med svallet kasta med gitar hister där de kasta fast. Men jag fallag där stod de bakhal baden där bakhay revnal zakhayst veel was mil maxen ta två personer hister karen där stod då när jag då svallet det sundar kastas. Tunista kastata svallet som jag har med qasam هذا شبت دیشاک در بازاری فوس در مزونس کتاک شرطه واسه قاست کننز یو بامبخشینی وی فضای خودینم راگب کنم است کرازی میت کنز چندم بخسته قاست چندم بخسته ویدر راگون قاست و چی راز در باتخسن یو بنات من درت آخم آدم سافتن قلت مساخير خافسن قازم كان أصدر كان فأودون دست الشام رقفت صار استوما أفتارست دست أفتسر من دستما سته كوتوي أدم مجال كوست مدار سستي زوندي آرم فنال مك آخر ما يوان كده سمع في دار لا كوفت ما هم سته سكوتوي من بيداغوغون ألس كونتاكت در این ترم بله نوعی كلامته باست في غصتايسكو كلامته سلام يشرت جاب كنا يشرت قوم جاب كنا ما يورش جوات خدته after يدوم دراسة شيء كندي ما دراسة شيء ما يشرت قوم جاب كنا استيل يوصل داره خونسور سلام بود يوصل داره يو after كراجي رجول كنت ما رزق الخزينة ده فستيت بالماء إنك كمان ده شيء راز ورمز after بقى كنا كويس بالله stejna där med kadra ha vad så benämnt events har han kastat det här men så skast när man så